سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ مزنیں سطح ءِ دیوان ءَ صوبہ ءِ تہا وانگ ءُ زانگ ءِ دیمروئی ءِ سواد ءِ شرح ءَ گیش کنگ ءِ ہاترا ہاسیں اصلاحی گامگیج منظور کنگ بوتگ انت۔ دیوان ءَ اے گپ ءِ سرا تپاک کنگ بوتگ کہ بنداتی تک ءَ اسکول ءِ یونیفارم ءِ لوٹ ہلاس کنگ بہ بیت ءُ بنداتی وانگ جاہاناں جینڈر فری ءِ جار جنگ بہ بیت کہ ایشی ءِ ردا جنک ءُ بچک یکیں وانگجاہ ءَ بنجاہی وانگ ءُ زانگ ءَ حاصل کن انت۔ وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو ءِ چیردستی ءَ حکومت ءِ وفد ءَ قلعہ عبداللہ ءِ دمگ میرزئی آڈہ ءَ تر ءُ تاب کتگ۔ حکومتی وفد ءَ انوگی ویل ءَ بیران بوؤکیں پنچ مردمانی لواحقین ءَ چہ گند ءُ نند کتگ۔ فاتحہ خوانی ءُ تعزیت ءِ درشان کتگ۔ اے موہ ءَ شہداء ءِ چکاں چہ گند ءُ نند ہم کنگ بوتگ۔ ضلعی انتظامیہ ءُ ڈی پی او ءَ وفد ویل ءِ تحقیقات ءُ پیشرفت ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ سندھ ءِ سینئر وزیر شرجیل انعام میمن ءُ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءِ نیام ءَ ہاسیں گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ وفاق ءُ سندھ ءِ نیام ءَ کمک گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ کراچی ءِ ہوار سندھ ءِ امن ءُ امان ءِ جاور ءُ حال، منشیات ءِ ہلاسی ءُ بین الصوبائی تعاون ءِ درگت ءَ گپ جنگ بوتگ۔ گوادر ءِ رہائشی بیوہ خاتون رحیمہ ءَ گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ بہتام جتگ کہ آئی گوستگیں 30 سال ءَ چہ نیو ٹاؤن فیز 2 ءَ وتی چک ءَ گوں رہائش پذیر انت۔ گوستگیں روچ جی ڈی اے انسداد تجاوزات ٹیم ءُ پولیس اہلکار بغیر قانونی نوٹس ءَ آئی ءِ لوگ ءَ داخل بوتگ انت۔ زالبول ءِ ردا کاروائی ءِ نیام ءَ یک زالبول پولیس اہلکار ءَ مبینہ وڑا تشدد ءِ نشانگ جوڑ کتگ۔ تربت ءَ ڈسٹرکٹ پولیس کیچ ءِ ٹریفک ونگ ءِ اہلکار پیشہ ورانہ صلاحیت ءِ گیشی ءِ واستہ پولیس لائن تربت ءَ 7 روچ ءِ ریفریش ٹریننگ کورس ءِ انعقاد کنگ بوتگ۔ اے course S P catch captain Zoheb محسن ءِ سفارش ءِ سرا برجم دارگ بوتگ۔ دفتر خارجہ ءِ گوشگ انت کہ پاکستان خطہ ءِ قیام امن ءِ ہاترا گہترین ءُ مخلصانہ کردار ادا کنت۔ فلسطین ءِ سرا اسرائیلی جارحیت ءِ ایرجنیں۔ دفتر خارجہ ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ ہفتہ وار بریفنگ ءَ گوشتگ کہ گوستگیں 2 ہفتگ ءَ سفارتی سطح ءِ سرا باز دزگٹ بوتگ انت۔ مزن وزیر ءَ چین ءِ سوبمندیں تر ءُ تاب کتگ، پاکستان ءُ چین ءِ جتا جتائیں مفاہمتی یادداشتانی سرا دستخط بوتگ۔ سانگڑ ءِ دمگ باکوڈو ءِ نزیک ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ کریانہ ءِ دکان ءِ مالک غلام محمد بگٹی ٹپی بوتگ، ہما کہ زوت وڑا اسپتال منتقل کنگ بوتگ۔ ویل ءَ پد دمگ ءَ ترس ءُ بیم شنگ بوتگ، جبکہ پولیس ءَ مقدمہ ءِ تفتیش بندات کتگ۔ حکومت بلوچستان ءَ بنجاہی حکومت ءِ توانائی، بجٹ ءُ کفایت شعاری پالیسی ءِ تہا تیوگیں صوبہ ءِ کاروباری ءُ تجارتی مراکز ءِ اوقات کار ءِ بابت ءَ جارانک شنگ کتگ۔ آئی ءِ زوت اطلاق بیت۔ جارانک ءِ ردا درستیں دکان، مارکیٹ، شاپنگ مالز، بازار، جنرل اسٹور ءُ کریانہ شاپس شپ ءِ 9 بج ءَ بند باں۔ ڈپٹی کمشنر صبا اصغر علی ءِ کڈنی ءِ سرا اسسٹنٹ کمشنر سیالکوٹ ءُ پیرا فورس ءَ اسمارٹ لاک ڈاؤن ءِ ہلاف ورزی کنوکانی ہلاف کاروائی کتگ۔ اسسٹنٹ کمشنر رانا صفدر شبیر ءِ ردا حکومتی احکامات میڈیا ءُ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ عوام داں رستگ، جبکہ 80 درسد تاجراں لاک ڈاؤن ءِ سرا عمل درآمد کتگ۔ ہلاف ورزی کنوکانی ہلاف بازیں دکاندارانی سرا جرمانہ ہم جنگ بوتگ۔ غزہ ءَ گوستگیں شپ ءَ بوؤکیں اسرائیلی فضائی ارش ءَ کم ءَ چہ کم نو فلسطینی شہید بوتگ۔ اشانی تہا چار چک ہوار انت۔ ارش غزہ شہر ءِ جاہمنندیں ماڑی ءِ سرا کنگ بوتگ۔ فلسطینی سول ڈیفنس ءِ ربالکار محمود بسل ءِ ردا ارش ءَ الشاطی پناہ گزین کیمپ ءَ ہم فلسطینی شہید بوتگ انت۔